السلام علیکم جناب۔ جناب، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ جناب نا کیا نام پورا؟ نام میرا کامران علی سر۔ کامران علی۔ اچھا، تساں ٹھیکیدار صاحب کیڑے آ؟ ٹھیکیدار حبیب الرحمان۔ ماشاءاللہ۔ اچھا جناب، اے جیڑا کم اگے ہویا سی پہلے جیڑا اے، جی، جی۔ اے ویڈیو بنائی کے دسی سی، ماشاءاللہ کم صحیح ہویا سی۔ تھوڑا نقص ہے سی جیڑے بیلچے بنے سے، لیکن مٹیریل صحیح بنے، سچی گل ہے جیڑی۔ او ریڑھی نا مسئلہ سی، جی، دسیا سی۔ جی۔ تے کم وی ماشاءاللہ صحیح ہویا۔ ہن اچھا جناب، کم چنگا ہونا۔ جزاک اللہ۔ اچھا جناب، اک گل بہت جیڑا اے ساگر ٹالی شباب دا محمود آباد لاگت 5.580 ملین روپیہ جیڑا ہویا افتتاح 11 تاریخ۔ ٹھیک ہے جناب، اے دسو کم، اے کم تے جیڑا اے کم اگے ہوئی گیا، تھوڑا رہی گیا، باقی اے برابر کم اسے پیسے وچ ہے؟ انہاں پیسے وچ ہے، اگے تک مکمل۔ انہاں پیسے وچ ہے؟ انہاں پیسے وچ۔ اس نا افتتاح پہلے کری اڑیا؟ ظاہر ہے اس نے افتتاح پہلے کری اڑیا نے۔ اے لنک اس طرح سی نا۔ جی۔ اور اے نالیاں نا کم نال اضافی ہوئی گیا نے اس طرح۔ جی۔ جیڑا پچھوں پانی آیا نے روڈا پر اچھنا سی۔ جی۔ اور نالیاں نے اضافی منظوری دتی ہے اس نے اگلی۔ اضافی منظوری دتی۔ اس نے نال نالی ٹچ سی، اے جیڑی نالی ہے اضافی ہے۔ اضافی ہوئی ہے۔ اے کنکریٹ اس نے وچ ہی ہے، 5.580 ملین۔ ٹھیک ہے، ہن اس طرح افتتاح بھی دوبارہ ہوسی؟ افتتاح ہوئی گیا بس اس طرح۔ افتتاح دوبارہ؟ لیٹ اس طرح ہویا کہ نالیاں نی وجہ تو سر پانی سی نہیں جیڑا۔ جی۔ اس نی وجہ تو لیٹ ہویا۔ لیکن ماڑی سوچ اے سی ساڑے کہ سارا کم مکمل جو کیا افتتاح ہونا صحیح سی۔ او گل بالکل سانوں ٹھیک سی، ہونا ایک واری چاہیے سی۔ ٹھیک۔ بڑی مہربانی جناب، اللہ پاک نے خوش رکھے، اس طرح کم صحیح کرو، باقی عوام ہی دسنا انشاءاللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ اے ناظرین تکی سکنے ہو، نیو ٹاؤن چکسواری مسجد اسرا ناظرین، جیڑی سرکاری بلڈنگ بنتی سی، اس نے بیک سائیڈ جیڑی سڑک جیڑی سی، حضرت بابا ٹالی والی سرکار دربار ہے، اس نے کول۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ تے اے ناظرین پار تھانے نے مسجد سی، اس کی ٹریکٹر اس نے جیڑا، اے سرکاری بلڈنگ ہے۔ تے ناظرین سڑک بنی ہوئی دسنے ہیں۔ اے ناظرین سائیڈاں دیوار چاڑھی رہے ہیں۔ پرانی کمیونٹی بننی کوئی بائی ہے۔ تے باقی سر رہنمائی دیو اس نے والے لکھے۔ او دوست، مونچھا کھچو ذرا۔ اے منشی صاحب، اے پتھر کو نکلے تھوڑا بہت، پلیز، مہربانی کری۔ پتھر کڈاساں نے، ادھر پلیٹ ڈکی ہوئی ہے نے، پتھر کڈائی۔ اے نہیں نکلی جناب، میں بھی ساری زندگی یہ کم کرنا، میں ساری زندگی بھائی جی یہ کم کیتا، سچی گل سی بونا پیا۔ چیک کریے نا جی۔ ایک منٹ دوست، اوئے، ایک منٹ، ایک منٹ۔ ساری زندگی بھراواں میں یہ کم کرنا رہیا، اے نہیں کہ میں ہن یہ کم شروع کری کے تاں میں کم بھلی جاواں۔ تے باقی تساں اے جے پتھر بھراواں، انہیں بنائی کے، انہیں ایسی فیسلٹی کرو کہ لوہے نے سریے کنی کے تھلے ٹھوکی کے، اس نے تارا بنی اڑو ساں تاکہ پتھر زیادہ نہ پے۔ کہ روزانہ ٹھیکے نہیں ہونے بھرا۔ باقی جیڑا ساں او کم کیتا، صحیح کیتا، اس کی حصہ تو صحیح کرو۔ کیونکہ دوست، ہر بندہ چاہنا کہ پیسے بچن، لیکن کوشش کرو تھوڑے پیسے بچن، لیکن کم ہی صحیح ہوئی جائے۔ بڑی مہربانی جناب نی، اللہ عزت جناب نی۔ اے ناظرین، تساں تکی سکنے ہو جیڑی اس ٹائم نالی بنی رہی ہے، اے بابا بشیر صاحب ہاں، او تھوڑے معذور وی ہے ساں، بندے انہاں نے سپورٹ کرنے ساں۔ اے ناظرین کندھ انہاں نے چڑھی ہے۔ ظاہر ناظرین پہلے کندھ اتھے سی، میں دسنا ناظرین کندھ کتھے سی۔ اے ناظرین کندھ سی دسنی ہے، اے تقریباً ناظرین اتھے کندھ سی اتھے، ٹھیک ہے ناظرین۔ پھر اے جیڑی سی باؤنڈری وال لگی سی MDH نی، تقریباً اتھا اچھنی ہے۔ لیکن ناظرین، افسوس نا مقام اے ہے کہ سب تو پہلے ویڈیو میں بنائی سی اس نے حوالے نال کہ سڑک کھلی ہوئی ہے، سڑک کھلی ہوئی ہے تے پانی وی نالی بننا ہے، لیکن میں آخیا سی، لیکن میں صرف اتنی گزارش کرنا، جس ٹائم ناظرین اے سڑک بنتی سی، اس ٹائم جتنی جگہ سی نہیں کور کرنی چاہیے سی، پلس جس ٹائم ناظرین اے بلڈنگ دوبارہ بنتی سی ناظرین، اے کندھ چڑھی سی، جلے اے باہر ہے ساں، MDH نی انتظامیہ، محکمہ مال نی انتظامیہ چاہینا سی کہ کم بند کرائی اوڑا، کندھ نہ چاڑھن۔ ہن ذرا ناظرین، غریب بندہ سی، اس اوکھا سوکھا کندھ چاڑھی سی، ہن کون کندھ چاڑھ دیسی اس کی؟ محکمے چاہینا سی اتنا کنٹرول کرنا۔ تے باقی ناظرین، اے پتھر سائز تقریباً صحیح ہے، کوئی تھوڑا بڑا ہے، لیکن انہیں میں گزارش کرتی سی اگے ویڈیو بنانے تو بغیر بھی بھنے آ کچھ۔ تے باقی ناظرین، اے تالاب ہے جیڑا نیو سٹی نا، گڈر لائن۔ بدبو تے بوش نہیں اتھا، سچی گل باواں، جیڑے عوام علاقہ نہ رہنا، انہاں بڑا مشکل جانا۔ اے ناظرین، دیوار بھی ٹوٹی گیا ہے۔ میں گزارش کرنا MDH کی، خدارا کوئی خدا نا خوف کری کے اس کی سانچا دیواری کری اڑو۔ جس ٹائم ناظرین جانور اتھوں پانی پینے آں، یہ جانوراں نا اساں دودھ پینے آں، ہوٹلاں سپلائی ہونا، پھر گردے خراب ہونے آں، پھر آنے جی۔ تے باقی ناظرین، اے پارلا علاقہ جیڑا ملکہ نیو ٹاؤن چکسواری نوں علیحدہ لگنا جیڑا، انہیں کیڑی جی غلطی سزا دی ہوئی، اتنی بدبو سی ناظرین۔ اے نیو ٹاؤن چکسواری نا گڈر لائن پانی جمع ہوئی رہیا۔ ٹھیک ہے ناظرین، او پار نیو ٹاؤن ہے، جیڑے ادھر علاقہ ناظرین حال نیو ٹاؤن تو علاوہ ہے، انہیں کیڑی سزا دی ہے، اتنی زیادہ بدبو نہیں ہے۔ تے باقی ناظرین، ویڈیو چیک کرو۔ اے ناظرین، اس نے اپر کنکریٹ لگی ہوئی ہے، نالے اپر مضبوطی بنی آ، کم سوہنا ہویا ہے، اے بھی کم صحیح ہویا ناظرین۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ دسنے نی، بولنے نی توفیق فرمائے۔ تے باقی ناظرین، ہن سڑک کھلی ہوئی جاسی، تو نالی وی بنی گئی ہے، جیڑی ماڑی خواہش سی، اس تے کم ہویا۔ لیکن اک گل نا افسوس اے ہے، پھر دوبارہ ریپیٹ کرن لگا، جیڑے بزرگ نے مکان چاڑھیا سی، اس ٹائم انتظامیہ کتھے سی؟ جسے کسے نالی چڑھیا، چڑھیا کیاں ہے؟ انہیں دیوار چڑھی کیاں؟ کسے چڑھی ہے؟ اس نے بعد انکوائری ہونی چاہیے ہے۔ اس غریب بندے کی ہن کن چاڑھی کے دینا چاہیے محکمے کی۔ باقی اس حوالے سے بھائی چیک کرنا۔ تے باقی ناظرین، گل ایک ہور شارٹ کرن لگا کہ اپر سے دسی اوڑیا ہے 5.580 غالباً سی اتھے لاگت۔ اس نا افتتاح چوہدری قاسم صاحب 11 جنوری کری اوڑے سی، لیکن ناظرین، ماڑی سوچ ہے، اے کم مکمل ہویا، چیک کری کے افتتاح کرنا لے۔ افسوس نا مقام ہے ناظرین، اساں سب تے پچھے ہاں۔ پہلے کم ہونا چاہیے، اس تو بعد ناظرین کم مکمل ہوئی رہیا، اس تو بعد اگر ہونا لے افتتاح پھر ٹھیک سی۔ تے باقی وہ میں علاقہ رہنمائی دائمی چیزاں کرنا۔ اللہ حافظ ناظرین، اگر میں نے کوئی ویڈیو دسنے بولنے غلطی ہوئی، معذرت کرنا۔ اللہ پاک خوش رکھے جی سبھاں کی۔ اللہ حافظ۔